اسی مبارکباد پیش کرنے ہاں بالخصوص حاجن مختار بی بی صاحبہ جنہوں نے یہ مسجد بڑھوائی اور اپنے خامد محمد مالک صاحب انہوں دی روح احسال ثواب واسطے رب کریم حاجن مختار بی بی صاحبہ دائے صدقہ جاریہ قبول الحمدللہ علا کل احسان ہی اتنے مسجد کی ضرورت تھی، مسجد موجود اس مسجد کے اندر نہیں تھی اور حاجن مختار بی بی صاحبہ نے مسجد کا کم کرایا ہے، انہوں واسطے صدقہ جاری ہے، انہوں واسطے بھی صدقہ جاری ہے تو انہوں دے خامد واسطے بھی صدقہ جاری ہے تے اے بھی گل یاد رکھو انہوں دے پہلا کم بھی نہیں، الحمدللہ پہلے بھی ایک مسجد بڑی ہے، الحمدللہ اتھے بھی قرآن دی کلاس جاری ہو ساری ہے، نمازاں ہو رہی ہیں، جمعہ ہو رہا ہے، آج اس مسجد کا افتتاح ہو رہا ہے، تیسری مسجد کا بھی کم جاری ہو ساری ہے۔ دعا فرمو اللہ تعالیٰ اے انہاں دا نیک عمل اور عمل خیر رب قبول فرماوے، یعنی رب خیر دی توفیق عطا فرماوے، نال رب اپنی رحمت دے نال قبول بھی فرماوے، اور ایک قبولیت دی اظہار قبولیت ہے، پہلے رب نے انہوں نے ایک مسجد دی توفیق دیتی، پھر دوسری دی توفیق دیتی اور تیسری دا بھی کام جاری ہو ساری، الحمدللہ اس مسجد دی اندر عطا فرما دے گا۔ آج کتنے مسلمان وعدہ کریں گے آج دوبارہ انشاءاللہ پانچ وقت دی نماز دی پابندی کرے سن اور محمد کی بات پہ جائے ہاتھ کھڑا کرے جانا۔ اور حاجن مختار بی بی صاحبہ نے بھی آپ کو نماز والے پاس لے نا، یہ مسجد جو بنا دی تھی ایک صدقہ جاری ہے، خوش آمدی لفظ بھی کہنی، صرف صدقہ جاریت کار خیر دا کم سمجھتے ہو کہنے پہ آئیں۔ یا اللہ سو سارے کو قرآن پاک کی تلاوت دا عادی بنا دے، یا اللہ سب کو کہیں بے درد دا مجاور نہ بنا، قرآن دا مجاور بنا دے، حضور کی محبت دا مجاور بنا دے، یا اللہ مدینے دا مسافر بنا دے، یا اللہ حج بنا دی سعادت نصیب فرما دے، فی حاجتنا یا اللہ نے سارے دی آمین دی برکت نال حاجن مختار صاحبہ کو، حاجن مختار بی بی صاحبہ کو یا اللہ تندرستی دی نعمت عطا فرما دے، یا اللہ وہ دے ایک کم نیکی اللہ قبول فرما دے، وہ دے خامت کی بخشش فرما دے، یا اللہ انہوں تے رحمت کی نظر فرما دے، یا اللہ انہوں کرم فرما دے، یا اللہ اس مسجد کو آباد و شاد فرما، یا اللہ اس مسجد کو آباد و شاد کرماوانے نے دے گھرم کو آباد و شاد فرما، یا اللہ جیڑا جیڑا بیلی علی مسجد رنگ ہے کوئی بے وعدہ نہ بنے، سب کو بعد مراد فرما دے، یہ اولاد تنیک سالے دلینا وقت ہونے انفردے ہونے گھر بسینے ہیں پترہ امام حسین نے قرآن ہی پڑھا ہا، پترہ سیدنا صدیق اکبر نے قرآن کی تلاوت ہی کی تھی ہے، سیدنا فاروق اعظم نے ہی کی تھی ہے، سیدنا عثمان غنی نے ہی کی تھی ہے، ورنہ اسکر گرنے ہم منہ نالے تیرا رجحان کی رسی چکے، کیا قرآن پاک صرف اصل علمال ہے نہ سنگار مرجن، کیا ریشمی غلاف لاتے تیرا میرا خاتہ ختم، رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رسولا صلى الله عليه وسلم وبالقرآن إماما برهانا شافيا نافيا وافيا سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته يا حي يا قيوم استغيث برحمتك يا حافظ جناب محمد مالک صاحب دل کو قبول فرما، یا اللہ انہوں نے درجات بلند فرما، یا اللہ انہوں نے بخشش و مغفرت فرما، یا اللہ حاجن مختار بی بی صاحبہ نے جو نیک عمل کی یا اللہ قبول فرما، یا اللہ انہوں کو اپنی رضا نصیب فرما، یا اللہ اپنی رضا نصیب فرما، اپنی خوشنودی نصیب فرما، یا اللہ انہوں نے رحمت کی نظر فرما، حاضرین تمام کی خیر فرما، تمام کی اپنا فضل اپنا کرم اپنی رحمت ہمیشہ شامل حال فرما، یا اللہ کو سارے کو دین دے جذبے دے نال سرکار فرما، اور سارے کو حضور کی محبت کی نعمت عطا فرما، نعمت عظمی عطا فرما، یا اللہ آقا کی نگاہ کرم شامل حال فرما، سونے نبی کی نظر رحمت شامل حال فرما، یا اللہ حاضرین کی خیر فرما، غائبین کی خیر فرما، عالم اسلام کی خیر فرما، ملک پاکستان کی خیر فرما، مفتیانے کی خیر فرما، یا اللہ اس مسجد کو محبت مصطفیٰ کا مرکز بنا، نہ سارے کو مسجد آباد کرنے کی توفیق عطا فرما، یا اللہ سب کو مسجد آباد کرنے کی توفیق عطا فرما، نماز پڑھنے کی توفیق عطا فرما، قرآن کی تلاوت کرنے کی سکھن کی تمام حاضرین اور تمام قانونی اعلیٰ کو مسجد دے افتتاح دی مبارک ہوئے۔
अल्हम्दुलिल्लाह जी, आज हमारी इस मस्जिद अक्सा जो कि हमारी 20 नंबर की मस्जिद थी और हमारी बहन हाजन मुख्तार बीबी साहबा की तरफ से ये दूसरी मस्जिद थी, अल्हम्दुलिल्लाह पाया तकमील को पहुंची। बस्ती के जो तमाम लोग हैं बहुत खुश हैं और इसी से राज़ी हैं और हमें सबसे दुआ जो पहली है वो इन तमाम बस्ती वालों के लिए है कि अल्लाह ताला सबसे पहले इनको इस घर को आबाद करने की तौफीक अता फरमाए। हम सब लोग इस दिल से दुआ करते हैं कि अल्लाह ताला हमारी बहन हाजन मुख्तार बीबी साहबा को इस पे सब्र करने की मज़ीद तौफीक अता फरमाए और रोज़े क़यामत अल्लाह ताला उनको इसका बहुत बड़ा अजर अता फरमाए। आमीन सुम्मा आमीन। खुश हैं अब? बहुत खुश हैं आज? बहुत खुश है, खुश हैं, बहुत खुश है। चले माशाल्लाह। आप बताएं जी। अल्लाह को आबाद रखे हाजन मुख्तार बीबी साहब आपको देख रही हैं जी, बड़े खुश हैं जी, बड़े चले माशाल्लाह माशाल्लाह जी। आपको भी बहुत खुश हैं, बहुत खुश हैं। खुश हैं जी, अल्लाह ताला खुश रखे जी। अल्लाह बात इशाद रखे, अल्लाह उनकी मुक़फ़त अता फरमाए, रहमत अता फरमावे। आमीन। माशाल्लाह सोनी मस्जिद बड़ी है, मस्जिद आबाद होगी, अल्लाह उन्होंने आबाद होता। आमीन सुम्मा आमीन। आप सर जी खुश हैं? वो खुश हैं, खुश हैं जी, अल्लाह आपको अल्लाह जन्नत नसीब करे। आमीन सुम्मा आमीन। आप जनाब खुश हैं, खुश हैं जी? अल्लाह बेबाद है, अल्लाह जी खुश हैं। आमीन जी, अल्लाह ताला जी आपकी फरमाए जी, खुश हैं, बड़े अल्लाह ताला आपकी फरमाए जी। हमारी बहन आपको इस वक्त देख रही हैं, आमीन जी। अल्लाह ताला की ये मखलूक जी राज़ी है जी। हर साहब हाजन मुख्तार बीबी साहबा आपको देख रही हैं, बिल्कुल इंशाअल्लाह ताला और साथ दारान में अजर ता फरमाएगा। आमीन आमीन जी, आमीन जी। हर साहब हाजन बीबी मुख्तार माई अल्लाह ताला ते को ढेर रिज़्क देवे, गरीबी ज़्यादा असा ते बड़े खुश आए। अल्लाह के घर आबाद की ते अल्लाह आबाद करे। आमीन सुम्मा आमीन जी। हर साहब अल्लाह आबाद शाद रखे, अल्लाह खुश आबाद रखे, आमीन। अल्लाह मस्जिद को आबाद शाद करे, अल्लाह बीबी को अल्लाह आमीन जी, अल्लाह इनको रंग लाए जी। आप भी खुश हैं जी माशाल्लाह जी। अल्लाह बीबी को खुश रखे, आबाद करे, बड़े खुश हाजन हैं। मुख्तार बीबी साहबा को जी खुश रखे, सब लोग उनके लिए दुआ कर रहे हैं। वो खुश रखे, बहुत खुश है। अल्लाह को आबाद रखे, अल्लाह को बहु देवे, इतना देवे, अल्लाह को अग्गा भी अजर देवे। आमीन अल्लाह आमीन को जी। अग्गा भी अजर सब देवे। लोग जी खुश हैं जी और अल्लाह ताला उनको जी अजर अता फरमाए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम नाज़रीन, यूट्यूब चैनल हेल्पिंग हैंड्स रतास की जानब से मैं हूं आपका मेज़बान रतास हुसैन। और नाज़रीन, आज मैं इस वक्त यहाँ पर चोलिस्तान की एक छोटी सी आबादी है जहाँ पे तकरीबन कम अज़ कम 100 के करीब यहाँ पे घर हैं, यहाँ पर मौजूद हूँ। और आज तारीख़ है 31 जनवरी 2025। तो अल्हम्दुलिल्लाह आज इस 2025 की जनवरी की 31 तारीख तक हमारी 20 मसाजिद जो हैं वो मुकम्मल हो चुकी हैं चोलिस्तान के ऐसे इलाकों में जहां पर लोगों के लिए जो बुनियादी ज़रूरत है मसाजिद की वो पूरी हो चुकी है। आज अल्हम्दुलिल्लाह यहाँ 20 नंबर की हमारी मस्जिद तामीर हो चुकी है, जिसका अभी थोड़ी देर बाद हम इंशाअल्लाह बरोज़ जुमा है और पहला जुमा यहाँ पर आज अदा किया जाएगा। बस्ती के लोग भी इंशाअल्लाह यहाँ पे आएंगे और बहुत खुश हैं और उनकी ये दीरीना ख्वाहिश थी कि हमारे पास यहाँ पे दीनी दरसगाह मौजूद नहीं है, बच्चे दीनी तालीम हासिल नहीं कर सकते, हमारे पास एक मरकज़ नहीं मौजूद जहाँ पे हम बच्चों को जमा करें और यहाँ पे आके कोई कारी साहब उनको दीनी तालीम दें। तो मस्जिद की इन लोगों को यहाँ पे बुनियादी ज़रूरत थी
इस मस्जिद की बुनियादी ज़रूरत पूर्ण करने के लिए इंग्लैंड से हमारी बहन हैं हाजन मुख्तार बीबी साहबा, उन्होंने पहले भी इससे एक मस्जिद जो है वो तामीर करवाई है और आज ये उनकी तरफ से ये दूसरी मस्जिद है। और इसके अलावा एक तीसरी मस्जिद जो है वो भी ज़ेर तामीर है, इंशाअल्लाह 15 दिन तक वो भी मुकम्मल हो जाएगी। अल्लाह ताला से दुआ है कि अल्लाह ताला उनके ये तीनों जो नेक काम उन्होंने किए हैं और ये सब के सब उन्होंने अपने मरहूम शौहर हाजी मोहम्मद मालिक साहब के रूह के साले सवाब के लिए ये मसाजिद की तामीर का सिलसिला शुरू किया है। अल्लाह ताला उनके हक़ में भी कबूल फरमाए और हमारी बहन हाजन मुख्तार बीबी साहबा को भी अजर अज़ीम अता फरमाए, जिनके तावन से आज अल्हम्दुलिल्लाह इस बस्ती में ये जो मेरे पीछे मस्जिद नज़र आ रही है ये अपने पाया इख्तिताम को पहुंची है। आज के बाद ये मस्जिद इन चोलिस्तान के लोगों के हैंड ओवर कर दी जाएगी। ये लोग यहाँ पे मिल के यहाँ पे कारी साहब का एहतमाम करेंगे जो इनको यहाँ पे 5 वक्त की नमाज भी पढ़ाएगा और इनके जो बच्चे हैं जो दीनी तालीम से महरूम थे वो भी यहाँ पे इंशाअल्लाह दीनी तालीम हासिल करेंगे। तो अभी मस्जिद की नमाज को तकरीबन घंटा डेढ़ जो है अभी देर है, तो थोड़ी देर तक जब मस्जिद में अज़ान का टाइम हो जाएगा और उसके बाद नमाज अदा होगी, बस्ती वाले भी आएंगे, तो उस वक्त हम तमाम बस्ती वालों से गुफ्तगू भी करेंगे और कारी साहब से भी गुफ्तगू करेंगे और अल्लाह ताला से हम ये ख़ुसूसी दुआ करेंगे कि अल्लाह ताला हमारी बहन हाजन मुख्तार बीबी साहबा को इसका अजर अज़ीम अता फ़रमाए, जिन्होंने अल्लाह की रज़ा के लिए यहाँ पर ऐसा काम किया है जो कि अपने शौहर के लिए सबसे जो उम्दा तोहफ़ा है या किसी के लिए भी जो उम्दा तोहफ़ा है वो उन्होंने अता किया है। अल्लाह ताला इस मस्जिद को भी हमेशा कायम रखे और इन तमाम लोगों को भी जो तौफ़ीक अता फ़रमाए कि वो इस अल्लाह के घर को आबाद रखें और यहाँ अपने बच्चों को भेजें और दीनी तालीम से वो सुरखरू हों। तो अभी हम चलेंगे थोड़ी देर तक, जब मस्जिद में नमाज का टाइम होगा तो बाकी वीडियो हम वहाँ पे चल के बनाएंगे। तो चलेंगे, अभी थोड़ा सा मैं आपको बस्ती का दिखा देता हूँ, वक्फे वक्फे से घर है, उसके बाद इंशाल्लाह जब नमाज का टाइम होता है तो आगे गुफ्तगू वहीं से जारी होगी। ये आप बस्ती के मनाज़र में आपको दिखाता चलूँ, ये वक्फे वक्फे से घर हैं, पूरा ये चोलिस्तानी एरिया है, एक दूसरे के पीछे यहाँ पे ये घर बने हुए हैं, वक्फे वक्फे से हैं ये सारी सिमत। जैसे जैसे मैं इस तरफ मूव करता जा रहा हूँ, लेफ़्ट साइड पे हमारी जो है मस्जिद है। लोग ये देखें दूर दूर से पानी कैनों में भर के लाते हैं क्योंकि पानी की भी इन इलाकों में शदीद किल्लत होती है, जिसकी वजह से पानी लोगों को दूर से भर के लाना पड़ता है। बाकी इस तरफ हम अगर घुमाते हैं मज़ीद कैमरा तो ये सामने हमारी मस्जिद। अल्लाह ताला हमारी बहन हाजन मुख्तार बीबी साहबा को जज़ाए खैर अता फ़रमाए और उनको मज़ीद तौफ़ीक अता फ़रमाए कि वो इस तरह दीन के कामों में हिस्सा लेती रहें और अल्लाह ताला उनके शौहर मरहूम को भी जन्नतुल फिरदौस आला मकाम अता फ़रमाए। ये बस्ती आगे जो है, अगर ये देखें आप, यहाँ से आगे काफ़ी दूर तक यूँ फैली हुई है। अगर हम चारों तरफ चलते हैं, बस्ती के कुछ लोग भी इस वक्त मेरे साथ चल रहे हैं, अल्लाह ताला इनको भी जज़ाए खैर अता फ़रमाए। कैसे भजन, खुश हैं? सही सच बताएं। खुश बड़ा अल्लाह ने जन्नत नसीब करे। आमीन आमीन। हाजी मालिक साहब दरूद साले साहब से बनाई है मस्जिद, हाजी बढ़ावे, आमीन, जन्नत भी देवे। हाजन मुख्तार बीबी साहब से भी दुआ करना। अच्छा ये दसो, बाकी ਤੁਹਾਨੂੰ ਇੱਥੇ की ਜ਼ਰੂਰਤ ਸੀ ਕਿ ਮਸਜਿਦ ਦੀ? जी ਇੱਥੇ ਗਰੀਬ ਲੋਕ ਰਹਿੰਦੇ ਸੀ। अच्छा ਮਾੜੇ ਬੰਦੇ ਆ ਸਾਰੇ। अच्छा ਪਾਣੀ ਦੀ ਵੀ ਕਿੱਲਤ ਆ जी जी। ਤੇ ਮਸਜਿਦ ਦੀ ਵੀ ਕਰਦੇ। ਹੁਣ ਖੁਸ਼ ਹੋ ਮਸਜਿਦ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਆਪਾਂ ਚਲੋਗੇ ਹੈ? ਹਾਜਨ ਮੁਖਤਾਰ ਬੀਬੀ ਤੁਹਾਨੂੰ ਦੇਖ ਰਹੇ ਨੇ, खुश ਨੇ, सलाम ਦਿਓ ਉਹਨਾਂ ਨੂੰ। ठीक है छोटे, आप बताएं खुश हैं? चलें अभी बाकी अब नमाज के टाइम को भी कितनी देर है? डेढ़ घंटा रह गया। तो अभी आप चलें जी, अभी तो आपने मेरे ख्याल नमाज की तैयारी करनी है, फटाफट आप तैयार हो के आएँ और हम सब मिल के यहाँ पे आज पहला जुमा जो है वो भी अदा करते हैं। इतनी देर में बस्ती के और लोग भी आ जाएंगे, तो फिर इंशाल्लाह मस्जिद में आपसे मुलाकात होती है। ठीक है, आप सब तैयार हो के आएँ। अल्लाह ताला आपको जज़ाए खैर अता फरमाए जी। ये जी सारा व्यू, ये सारे घर आप देख सकते हैं, बस्ती के लोग सारे खुश हैं और ये आगे तक घर हैं। लेकिन अगर वो सब घरों की वीडियो बनाने लग जाएं तो बहुत लंबी वीडियो तो इसी चीज़ की बन जाएगी। लेकिन ये आप देख सकते हैं, अभी आए जी, लोग खुशी से पानी का छिड़काव वगैरह लगा रहे हैं।
اور بہت خوش ہیں. کچھ لوگ ابھی وضو کر رہے ہیں. سب سے پہلے آپ کو میں اس کا یہ دکھاتا چلوں. مسجد الاقصی، مسجد نمبر 20، لیٹ حاجی محمد مالک صاحب، وائف حاجن مختار بی بی صاحبہ. اللہ تعالیٰ جی یہ قبول فرمائے. یہ اس کے ساتھ ساتھ واش روم، مسجد کے جو لوگ آئیں گے یہاں پر وضو وغیرہ کریں گے. ابھی چونکہ اندر کی طرف بھی ہم چلیں گے مسجد کے، اور یہ اس کا وضو والی جگہ. السلام علیکم، کیا حال ہے بھجن؟ وضو کر رہے ہیں؟ خوش ہیں ماشاءاللہ. چلیں جی، اللہ تعالیٰ خوش رکھے. جزاک اللہ جی، جزاک اللہ جی. کچھ لوگ چمٹا لگا رہے ہیں. یہ بستی کہ جو میں گھروں کا ذکر کر رہا ہوں، کچھ گھر اس طرف ہیں. یہ تھوڑا زوم کر کے میں آپ کو دکھا رہا ہوں. چھوٹے چھوٹے بچے یہاں پر. سوری، وضو والی جگہ میں آپ کو ایک بار پھر سے دکھاتا چلوں. یہ ہے وضو کرنے کی جگہ جی. بیٹا ٹوٹی چلاؤ. یہ دیکھیں، بس بند کر دو، پانی ضائع نہ ہو. چلیں بس جی. ابھی مسجد چونکہ تازہ تعمیر ہوئی ہے، اس لیے گیلی ہے. جب یہ انشاءاللہ خشک ہو جائے گی تو انشاءاللہ اس کو دوبارہ پینٹ کیا جائے گا. یہ مسجد نمبر 20، مسجد الاقصی، حاجی محمد مالک صاحب اور وائف حاجن مختار بی بی صاحبہ. جتنی بھی ہماری پہلے مساجد تھیں جو تعمیر ہو چکی تھیں، جس ٹائم وہ خشک ہو گئیں تو اس کے بعد پھر ان کو دوبارہ پینٹ کرایا گیا ہے. ابھی یہ گیلی ہے، تازہ پلسٹر یہاں پر کیا گیا ہے. یہ مسجد کے لیے کیپس. السلام علیکم، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہے، خیریت سے ہیں؟ نماز کا انتظار ہے جی. چلیں جی، اللہ تعالیٰ خوش رکھے جی. مسجد کو آپ نے رکھنا ہے، آپ نے اور آپ کے بچوں نے آباد رکھنا ہے انشاءاللہ جی. چلیں جی، ابھی انشاءاللہ تھوڑی دیر تک ابھی نماز کو دیر ہے. یہ جمعے کا ٹائم کتنے بجے رکھا ہے؟ 2 بجے رکھا ہے جی؟ 2:15 بجے ٹائم رکھا ہے جی. جمعے کا ٹائم 2:15 بجے رکھا ہے. اچھا ٹھیک. چلیں، ابھی تو دیر ہے. ابھی کیا ٹائم ہوا ہے؟ ابھی 1 بج رہا ہے جی. 12:30. ابھی 12:30 ہوئے ہیں. چلے ماشاءاللہ جی، آپ تو اللہ تعالیٰ نے توفیق دی. 1.5 گھنٹہ پہلے ہی اچھا ابھی 1.5 گھنٹہ پہلے ہی اللہ تعالیٰ نے آپ کو توفیق دی جی. مسجد میں موجود ہیں جی. اللہ تعالیٰ آپ کا آنا قبول فرمائے جی. باقی یہ قرآن پاک سپارے سیٹس، کچھ یہ لوگوں کے پہلے کے قرآن پاک موجود ہیں، اور کچھ جو ہیں اب بعد میں حاجن مختار بی بی صاحبہ کی طرف سے لائے گئے ہیں. یہ بھی ایک مکمل قرآن پاک کا سیٹ ہے. نمازیں، ہر چیز اللہ تعالیٰ جی قبول فرمائے. ماشاءاللہ جی. لوگوں کی محبت کا عالم دیکھ لیں کہ ابھی 1 بھی نہیں بجا، 12:30 کا ٹائم ہے، اور تقریباً 1.5 گھنٹہ نماز کو دیر ہے. اس کے باوجود لوگ مسجد میں پہنچ کے بیٹھ گئے مسجد کے انتظار میں. یہ لوگ ابھی آنا شروع ہو گئے ہیں آہستہ آہستہ.
چلیں جی اللہ تعالیٰ ان سب کو جزائے خیر عطا فرمائے گا. ایک بار پھر ہم باہر سے چل کے لیتے ہیں ویو. لوگ نماز کے لیے آہستہ آہستہ تشریف لا رہے ہیں جی. السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہیں؟ خیر خیریت سے ہیں؟ کیسے خوش ہیں جی؟ ہیں خوش ہیں الحمدللہ ماشاءاللہ جی. ابھی پہلا جمعہ ادا ہونے والا ہے. اللہ جنت نصیب دے بھائی. ہاں یہ حاجن مختار بی بی صاحبہ نے بنوائی ہے اپنے شوہر کے لیے، حاجی محمد مالک صاحب کے لیے. دعاؤں میں یاد رکھیے گا جی. اللہ دعا کرے. ہاں جی بالکل بالکل جی. چلیں جی ماشاءاللہ جی. ابھی نماز کا ٹائم ہو رہا ہے تو انشاءاللہ 1.5 گھنٹہ رہ گیا ہے تو انشاءاللہ پھر آپ سے ملاقات ہوگی جی. ٹھیک ہے جی. اللہ تعالیٰ خوش رکھے آپ کو جی. ایک کیمرہ مار دے بندہ پانی میں چلے. اچھا اچھا ٹھیک ہے جی. بس یہ لوگ آ رہے ہیں آہستہ آہستہ تو جی اللہ تعالیٰ قبول فرمائے جی. سب کا آنا قبول فرمائے اور اللہ تعالیٰ ہماری بہن حاجن مختار بی بی صاحبہ کو بھی جزائے خیر عطا فرمائے اور اللہ تعالیٰ ان کو مزید توفیق عطا فرمائے کہ وہ ہمیشہ اس طرح نیکی کے کاموں میں بڑھ چڑھ کر حصہ لیتے رہیں اور اللہ تعالیٰ ان کو اور ان کے شوہر کو جو ہے وہ بھی جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے. یہ دوسرے اینگل سے بھی میں آپ کو دکھاتا چاہ رہا ہوں. یہ سارے گھر آپ ملاحظہ کریں تو سارے گھر ہیں. اس طرف چاروں طرف گھر ہی گھر ہیں. یہ ایک اور ویو اس مسجد کا. چلیں جی اب انشاءاللہ ہم بھی وضو کریں گے اور جب نماز کا ٹائم ہوگا تو انشاءاللہ پھر اندر جا کے مکمل اس کی ویڈیو بنائیں گے جی. یہ ابھی ہم مزید اس طرف چلتے ہیں جی. السلام علیکم. کیا حال ہے بزرگوں؟ خوش ہیں؟ کھانا شانے تیاری ہے؟ چلو ماشاء اللہ. اچھا اچھا اچھا. یہ جی مرغی کا گوشت، چکن. ٹھیک ہے ماشاء اللہ. اس طرف وعلیکم السلام. کیا حال ہے جی؟ جناب ٹھیک ٹھاک ہے؟ خوش ہیں؟ جلدی جلدی کھانا بنائیں اور مسجد میں نماز کا ٹائم ہے. پہلا جمعہ ہے جی. ضرور انشاءاللہ. اللہ کا شکر. اللہ کا شکر. ٹھیک. ججتا نہیں کوئی جیسے
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وقال الله تعالى ومقام آخر إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر وقال النبي صلى الله تعالى عليه وسلم إن الدين عند الله الإسلام وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يظلم الله في ظله يوم لا ظل إلا ظله إمام عادل وشاب نشاء في عبادة الله ورجل قلبه معلق بالمسجد إذا خرج منه حتى يعودوا إليه ورجلين تحابا من الله اجتمعا عليه وتفرقا عليه ورجل ذكر الله خاليا فقادت عيناه ورجل دعوته امرأة ذات حسب جمال فقال إني أخاف الله ورجل تصدق بصدقة فأخلها حتى لا تعلم شماله ما تنفق عليه صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمبد میں ہدایت پہ لاکھوں سلام جے سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمبد میں ہدایت پہ لاکھوں سلام چہرہ مصطفیٰ اصل قرآن ہے عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمبد میں ہدایت پہ لاکھوں سلام آسیو تھام لو دامن مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمبد میں ہدایت پہ لاکھوں سلام جن کے آنے سے روشن زمانہ ہوا اس نبی کی ولادت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمبد میں ہدایت پہ لاکھوں سلام جن کے لنگر پہ پلتا ہے سارا جہاں اس نبی کی سخاوت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمبد میں ہدایت پہ لاکھوں سلام ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمبد میں ہدایت پہ لاکھوں سلام فتح باب نبوت پہ بے حد درود ختم دور رسالت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمبد میں ہدایت پہ لاکھوں سلام وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام صدیق عکس حسن کمال محمد فاروق ذل جاہو جلال محمد عثمان شمع ضیاء جمال کمال محمد حیدر بہار باغ خصال محمد
صلی اللہ تعالی علیہ وسلم، احباب ذی وقار، ارباب فکر و دانش، تمام حاضرین اور سامعین اور رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے تمام غلاموں، شمع رسالت دے پروانوں، امام الانبیاء دے نال محبت کرن والے حضور دے نوکرو، الحمدللہ رب العالمین علی کل احسانہ، مہدی رب کریم دے فضل و کرم دے نال اپا سارے حضور دی محبت دے اندر مسجد اقصی دے اندر حاضر ہاں اور جمعہ دا اجتماع اور اسی مبارکباد پیش کرنے ہاں بالخصوص حاجن مختار بی بی صاحبہ جنہاں نے یہ مسجد بڑھوائی اور اپنے خامد محمد مالک صاحب انہاں دی روح احسال ثواب واسطے رب کریم حاجن مختار بی بی صاحبہ دا صدقہ جاریہ قبول فرمائے، کیونکہ نبی علیہ السلام دے فرمان غلاموں شمع رسالت دے پروانوں، نبی علیہ السلام دا فرمان موجود ہے، بخاری مسلم ابو داؤد ترمذی اور مشکات شریف کے اندر یہ حدیث پاک موجود ہے۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ جدو بندہ دنیا تو ٹر جاندہ ہے اور اس کو بعد چند ایو جے اعمال نے جڑے بندے واسطے صدقہ جاریہ بن جاتے ہیں، مثال دے طور تے نبی علیہ السلام دا فرمان موجود ہے، حضور نے فرمایا کسی نے کنواں کھدوا دیتا پانی واسطے، چشمے دا انتظام کر دیتا، نلکا لوا دیتا، یہ کسی مسلمان نے احسان ثواب دی خاطر صدقہ جاریہ دے عمل دے طور تے مسجد بڑھوا دیتی، مدرسہ بڑھوا دیتا، مسجد اس کلو بڑھائی اتھے حضور دے نوکر نماز پڑھن گے، اللہ رسول دا ذکر کرن گے اور مسجد دے وچوں یہ آواز آئے گی اللہ اکبر اللہ اکبر، اور دنیا والوں ساریاں تو وڈا تا اللہ ہی ہے نا، یہ گل صحیح ہے نا؟ جدو یہ آواز آئے گی، جدو یہ آواز سر بلند ہوئے گی کہ اشہد ان لا الہ الا اللہ، اسی سچے دل نال گواہی دینے ہاں اللہ وحدہ لا شریک ہے، اللہ ازلی خالق مالک رازق سمیع بصیر اللہ، اور اسی سچے دل نال گواہی دینے ہاں اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ، اشہد ان محمد رسول اللہ، کہ اسی سچے دل نال گواہی دینے ہاں امام الانبیاء سید الانبیاء تاجدار ختم نبوت حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے تے سونے تے آخری رسول تے نبی نے، اس کم واسطے اے بھی صدقہ جاریہ، کسی نے علم دا کم کیتا ہے بھی صدقہ جاریہ۔ احباب دی وقار مسجد بڑی ہے الحمدللہ علی کل احسانہ، اتھے مسجد دی ضرورت تھی، مسجد موجود اس مسجد کے اندر نہیں تھی، اور حاجن مختار بی بی صاحبہ نے مسجد دا کم کرایا ہے، انہاں واسطے صدقہ جاری ہے، انہاں واسطے بھی صدقہ جاری ہے تو انہاں دے خامد واسطے بھی صدقہ جاری ہے، تے اے بھی گل یاد رکھو انہاں دے پہلا کم بھی نہیں، الحمدللہ پہلے بھی ایک مسجد بڑی ہے، الحمدللہ اتھے بھی قرآن دی کلاس جاری ہو ساری ہے، نمازاں ہو رہی ہیں، جمعہ ہو رہا ہے، آج اس مسجد دا افتتاح ہو رہا ہے، تیسری مسجد دا بھی کم جاری ہو ساری ہے، دعا فرمو اللہ تعالیٰ اے انہاں دا نیک عمل اور عمل خیر رب قبول فرماوے، یعنی رب خیر دی توفیق عطا فرماوے، نال رب اپنی رحمت دے نال قبول بھی فرماوے، اور ایک قبولیت دی اظہار قبولیت ہے، پہلے رب نے انہوں نے ایک مسجد دی توفیق دیتی، پھر دوسری دی توفیق دیتی، اور تیسری دا بھی کام جاری ہو ساری، الحمدللہ اس بستی دے اندر ہر گھر دے بچہ، ہر گھر دا بیلی جوان جب مسجد دے اندر آئے گا ضرور پڑھے گا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، ضرور آ کے رب دے قرآن کی تلاوت کرے گا،
ضرور آ کے رب دی بارگاہ دے اندر اپنی جبین نو سعادت بخشے گا، اللہ دی رحمت دا حقدار ہوئے گا۔ ویلیو جدو جڑا آ کے نماز پڑھے گا اور رب دی رحمت دا حقدار ہوئے گا، اور جس صاحبہ حجن صاحبہ نے مسجد دا کم کرایا ہے رب انہوں بھی ضرور اجر عطا فرمائے گا انشاءاللہ۔ احباب دی وقار، اور پہلی حدیث پاک سماعت فرماؤ۔ نبی علیہ السلام نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے رہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 7 ایو دے شخص نے جنہ دے بارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خوشخبریاں عطا فرمائیاں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ اس حدیث پاک دے راوی نے، اور حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث رسول دے راوی نے، اور مولا مشکل کشا علی المرتضی شیر خدا فاتح خیبر داماد رسول حضرت سیدنا علی المرتضی بھی اس حدیث پاک دے راوی نے، نبی علیہ السلام نے فرمایا 7 ایو جے شخص نے، 7 قسم دے ایو جے لوگ نے جنہاں نو رب کریم اپنی رحمت دے نال عرش اعظم دا سایہ نصیب کرے گا۔ توجہ ہے کوئی توجہ ہے تو کہہ چھڑو سبحان اللہ۔ اور رب کریم اپنی رحمت دے نال انہاں نو عرش اعظم دا سایہ نصیب کرے گا، اور عرش اعظم دا او سایہ جدو بروز محشر نفسی نفسی دا عالم ہوئے گا، حتیٰ کہ اے معاملات بڑھ جائیں گے، باپ بیٹے تو نسے گا اور ماں بیٹی تو جدا ہو جائے گی، اور جدو حساب و کتاب دا عالم ہوئے گا ایک کیفیات ہو جائیں گے، لوگ عالم محشر دے دن پسینے دے اندر شربور ہوں گے، ہر کسے اس وقت کسے چیز دا سایہ میسر نہ ہوئے گا، سرکار دے غلاموں اس وقت عرش اعظم دا سایہ میسر ہوئے گا۔ کہ نبی علیہ السلام نے فرمایا 7 قسم دے لوگ نے جنہاں نو رب کریم اپنی رحمت دے نال عرش اعظم دا سایہ نصیب کرے گا۔ بوڑھا ہے نا توڑا ابھی انہاں دا تذکرہ بھی سن لئیے، اگر سخی بیٹھے تو کہہ جو سبحان اللہ، نہ تو پھر گل اے یہ سریکی دا شعر ہے کہ شوم جمدے ہی شوم ہونن مسوم ازل تو مسوم ہونن، او بابا کنجوساں دے سر تے سنگ نہیں ہوندے اپنے عادتاں تو معلوم ہونن، تو سبھی ذرا آج کرو سخاوت دا اظہار فرماؤ سبحان اللہ۔ سبحان اللہ۔ احباب دی وقار، نبی علیہ السلام نے فرمایا 7 شخص نے، پہلا شخص جنہوں رب کریم اپنی رحمت دے نال عرش اعظم دا سایہ نصیب کرے گا، فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یظلم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ امام عادل، فرمایا عادل بادشاہ جڑا منہ رکھیاں دا کم نہ کرے، جی حضرت میں کب اس گلوں کر رہے ہیں کہ میرا اس دنال تعلق نہ رب دی رضا دی خاطر انصاف کرے، عدل کرے، اللہ تعالیٰ اس بادشاہ نو عرش اعظم دا سایہ نصیب کرے گا۔ فرمایا او جوان فی عبادت اللہ ورجل قلبہ معلق بالمسجد، فرمایا او بیلی، او جوان جنہا مسجد کے اندر معلق ہو گیا، جس نے اپنا دل رب دے گھر دے نال لا لیا، فجر دا ٹائم ہویا تے پہلی صف وچ بیٹھا ہے، ظہر دا ٹائم ہویا تے پہلی صف وچ بیٹھا ہے، عصر دا ٹائم ہویا تے پہلی صف وچ بیٹھا ہے، مغرب دا ٹائم ہویا تے پہلی صف وچ بیٹھا ہے، اور عشاء دا ٹائم ہویا پھر بھی وہ پہلی صف وچ بیٹھا ہے۔ فرمایا او نوجوان جڑا اپنی نماز دی حفاظت کرے، نماز دی حفاظت بھی کرے دے، نال اے عیب نہ کڈے جی اس مولوی دے پیچھے تو میری نماز ہوندی نہیں، تے جدوں بیلیت نو نماز آندی نہیں تے کدوں ہونی ہے، ثنا تینوں نہ آوے، فاتحہ تینوں نہ آوے، تشہد تینوں نہ آوے، دعائے قنوت تینوں نہ آوے، اور دعائے ربی جعلنی دعا تینوں نہ آوے، درود پاک تینوں نہ آوے، رکوع والی تسبیح تینوں نہ آوے، اور سجدے والی تسبیح تینوں نہ آوے، اعتراض تو مولوی تے کریں۔ فرمایا نا او نوجوان جڑا مسجد دے نال معلق ہو گیا، عبادت کرے، خشوع اور خضوع دا خیال رکھے، حلال حرام دا فرق کر کے، اے نہ ہوئے جوان بھی ہوئے، سود بھی کھاوے، شراباں بھی پیوے تے پھر نماز اپنے بابا پھر چھتر ہی ڈاڑے پوسے،
پھر سروس کی تکڑی ہونی ہے. فرمایا وہ نوجوان جنہا مسجد دے نال دل لا لاوے رب کریم اس نو بھی عرش اعظم دا سایہ نصیب کرے گا. تیسرا نمبر نبی علیہ السلام نے فرمایا جس نے مسجد بڑھائی تے رب دی رضا دی خاطر بڑھائی. توجہ ہے نا تھوڑی بھائی. فرمایا مسجد بڑھائی تے رب دی رضا دی خاطر بڑھائی اور رب کریم انہوں بھی عرش اعظم دا سایہ نصیب کرے گا. نبی علیہ السلام نے فرمایا چوتھا بندہ ہو جس نے دو لڑیاں دے درمیان صلح کروائی تے رب دی رضا دی خاطر کروائی. فرمایا رب کریم انہوں بھی عرش اعظم دا سایہ نصیب کرے گا. نبی علیہ السلام نے فرمایا پنجواں شخص فرمایا کہ اس دے علاقے کی حسین و جمیل عمارت انہوں دعوت دے وے اور رب دے خوف دی وجہ تو اپنی عزت ایمان دی حفاظت کر لے اللہ تعالیٰ انہوں بھی عرش اعظم دا سایہ دے نصیب کرے گا. نمبر 6 نبی علیہ السلام نے فرمایا او جوان فرمایا جے اپنے نگاہ دی حفاظت کیتی اپنی زبان دی حفاظت کیتی اپنی سماعتاں دی حفاظت کیتی اپنی زبان دے نال کسی مسلمان دی دل آزاری نہیں کیتی اپنے کناں دے وچ غلط گل نہیں سنی اور اپنے اکھاں دے نال بھڑا کم ویکھیا نہیں رب کریم اس جوان نو بھی عرش اعظم دا سایہ نصیب کرے گا. صدقہ جاریہ دے وچ مسجد بھی آ گئی مدرسہ بھی آ گیا الحمدللہ. ایک کلی مسجد بھی نہیں الحمدللہ قرآن دی کلاس تے مدرسہ بھی ہے. نبی علیہ السلام دے غلاموں شمع رسالت دے پروانوں اسی دلی طور تے دعا کرنے ہاں اللہ تعالیٰ حاجن مختار بی بی صاحبہ دائے عمل خیر قبول فرماوے آمین اور رب کریم اپنی رضا نصیب فرماوے. آمین. اور ساڑھے لفظ دعائیہ کلمات اے ہی نے رب مال دے وے حلال دے وے باکمال دے وے بے مثال دے وے نال امام الانبیاء دی محبت بھی نال دے وے. اور دیکھو نا اس کو بڑا کیڑا عمل ہو سکتا ہے ایک زوجہ اپنے خامن کے وصال تو بعد او دی روح نو اشارے ثواب واسطے رب دا گھر تیار کر رہی ہے مسجد بڑھوا رہی ہے. ایک مسجد نہیں کہ دوسری دا افتتاح ہے کہ تیسری دا کم بھی اختتام علی. دعا کرنے ہیں رب کریم انہاں دا عمل خیر قبول فرماوے. آمین. تسی بھی کہہ چھڈو آمین. تواڈے تو جڑا سخی ہے کہہ چھڈو آمین. آمین. ورنہ پروان دا ضرور آکھنا آمین. آمین. اور رب کریم نے صدقہ جاریہ قبول فرما کی اللہ تندرستی دی نعمت دے نال مالا مال فرماوے. اللہ تعالیٰ دنیا دے عزتاں عطا فرماوے. رب کریم مرن تو بعد بھی دارین دیاں سعادتاں نصیب فرماوے. جنت فردوس دیاں عرفات اعلیٰ نعمتاں دے نال رب کریم استقبال فرماوے. احباب جی وقار دعا کرنے ہیں رب کریم انہوں نے مزید ہمت عطا فرماوے کہ انہوں نے بھی یاد آ گیا کہ چولستان دے اندر بھی غریب لوگ رہندے نے حضور دے عاشق تے ہیں نے امام الانبیاء دے غلام تے ہیں نے لیکن غربت دی وجہ تو مسجد نہیں بڑھا سکتے اور اس کام مل ہیڈ بریکاں چھکی ہوئیاں نے تو اس قوم نو جگائیے تے خیر دی دعوت دئیے دسیے اور سارے حضور دے نوکروں جاگ جاؤ حضور دی غلامی ہے. اے بھی رفیق آباد کلونی والے نو حاجن مختار صاحبہ بی بی نے جگایا ہے اور میں سارے در چھڈ دو رب دے گھر آ جاؤ. سارے دروازے چھڈو اور رب نال دل لا لاؤ رسول اللہ نال دل لا لاؤ. اللہ رسول دا در ہوئے جدو سارے چھڈ جان گے اتوں بھی رب رسول دی رحمت نے کمانا ہے. احباب جی وقار ارباب فکر و دانش دلی طور تے دعا کرنے ہاں جتنے معاونین یعنی جنہ نے بھی آج مسجد دی جانب قدم چکی آئے رب سب تے رحمت دی نظر فرماوے. اور دلی طور تے اجتماع جمع غفیر حضور دے غلامہ دا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمہ طیبہ پڑھن والے مسلمانوں دا جمع غفیر ہے.
اتنے اجتماع دے اندر سارے دعا کرو رب کریم اپن بھی خیر دے کماں دی توفیق عطا فرماوے اور رب کریم اپنی رضا نصیب فرماوے رب کریم اپنا فضل اپنا کرم اپنی رحمت ہمیشہ شامل حال فرما کے اللہ تعالیٰ دنیا تے بھی حضور دی محبت دے نال عزت عطا فرماوے قرآن دی محبت دے اندر عزت عطا فرماوے صحابہ دی محبت دے اندر عزت عطا فرماوے اہل بیت دی محبت دے اندر عزت عطا فرماوے اور جدو اس دنیا تو جائیے تو رسول اللہ دی نگاہ کرم رب شامل حال فرماوے احباب جی وقار ارباب بے فکر و دانش اوگلی حدیث باق اور میں نے جلی آیت پڑھی ہے رب کریم نے فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا فرمایا کہ یہ مسجداں اللہ واسطے نہیں اور اتھے رب دی رضا رب دی خشنودی رب دا کرم رب دا فضل رب دی رحمت ہر لمحہ ہر گھڑی جتے ہوندی ہے اس جگہ نو مسجد کہندے نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے مسجد بڑھائی اور اس سوچ تے بڑھائی اس حدیث پاک دے راوی حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ امام الصدق صفا جے بارے رب نے شان بیان فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک المتقون فرمایا محبوبہ تہاڈا صدیق اکبر ہو جا غلام ہے جے دے ورگا دنیا تے کوئی سچا کہ نہیں فرمایا تہاڈی امت دے اندر سچا افضل اعلی عرفہ مقام علی جڑی ہستی کو ابوبکر صدیق کہندے اور حضرت سیدنا فاروق اعظم بھی اس حدیث رسول دے راوی ہیں سبحان اللہ اور اسماء الرجال دی تھوڑی روایات دے جانے متوجہ تھی نا اہل علم تے برکتہ ہی کچھ اور مل دینا احباب حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمایا کہ مسجد بڑھائی رب دی رضا دی خاطر بڑھائی رب کریم اپنی رحمت دے نال کو جنت کے اندر اعلیٰ گھر عطا فرمے سے فرمایا جیڑا مسلمان مسجد دی جانب چلتے آیا رب کریم ہر قدم تے انہیں 5 گناہ معاف فرمے سے جیڑا با وضو تھی تے آیا رب کریم ہر قدم تے خیر تے برکت عطا فرمے سے فرمایا جیڑا نماز دی جانب مسجد چلتے آیا رب کریم او دے ہر قدم تے بدلے اپنا فضل تے اپنے کرم دا ان کو حقدار بنے سے اور رب کریم او دے تے رحمت دی نظر فرمے سے فرمایا جنہا مسجد دے اندر نماز واسطے انتظار کیتا رب کریم فرشتہ دی ڈپٹی لا دے دے اے ملائکہ اے میرے پیارے بندے نے نا میری رحمت دی انتظار واسطے اے دسو نماز رب دی رحمت ہے کہ کہنا نماز مسلمان کے فرض ہے اور فرض آئے اے مسلمانوں اور رسول اللہ دے غلاموں اسلام دے بنیادی ارکان دے وچوں نماز مقدم نماز افضل نماز اعلیٰ نماز عرفہ اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا الصلاۃ عماد الدین فرمایا جے نماز کو قائم کیتا ہوں دین کو قائم کیتا فرمایا جے نماز چھوڑ دیتی ہوں دین کو چھوڑ دیتا ان دین دی بنیادہ کو کمزور کیتا ان دین دی عمارت کو کمزور کیتا نبی علیہ الصلوۃ والسلام دا بھی فرمان موجود ہے حضور نے فرمایا توجہ ہے بھئی تمہاری آج کتنے وعدہ کریں گے بھئی مجمع کے اندر کہ آج تو بعد انشاءاللہ 5 ٹائم دی نماز پابندی نال پڑھسوں میں تو آلے کوئی بجٹ تھوڑی منگا بھی ہاں یہ تو آلے کوئی چندہ تھوڑی منگ کتنے مسلمان وعدہ کریں گے آج تو بعد نماز پڑھسوں جنہا اس کم میں خیر واسطے وعدہ کرے سن کے میری بات سن منافق وعدہ کرے نا منافق ہے اور نبی علیہ الصلوۃ والسلام کا فرمان موجود ہے حضور نے فرمایا جڑا فجر چھوڑے منافق جڑا عصر کی نماز چھوڑے وہ منافق جڑا عشاء کی نماز چھوڑے وہ منافق حضور نے فرمایا جڑا مسلمان ترے جمعے چھوڑے وہ منافق یہ گال تو توبہ کرو آج کیا تو بعد نماز نہیں چھوڑنی اور سنیا یا رسول اللہ کنا لیا اگر تو نماز کی پابندی کری ہاں اللہ اپنی استعاذہ فرما دے گا آج کتنے مسلمان وعدہ کریں گے بھائی دوبارہ انشاءاللہ 5 وقت کی نماز کی پابندی کرے سو اور محمد کی بات پہ جائے ہاتھ کھڑا کرے جانا اور یا اللہ اللہم انا اسألک توسل و توجہ الیک بنبیک محمد النبی الرحمت یا رسول اللہ
یا محمد انا قد توجہت بک الی ربی فی حاجتنا، مولا سادہ کم اتنا ہائی نہ ارادہ کروانا انہاں دا وعدہ اپنی رحمت نہ کروا، یا اللہ انہاں کو توفیق عطا فرما، یا اللہ انہاں کو اپنے سجدے کی لذت نصیب فرما، یا اللہ انہاں کو قرآن پاک کی تلاوت دا ذوق نصیب فرما، یا اللہ انہاں کو سونے نبی تے درود و سلام پڑھن دا شوق نصیب فرما، یا اللہ اس نیکی دا انہاں ارادہ کیتے، یا اللہ انہاں کو ثابت کرنا۔ احباب جی وقا نبی علیہ السلام نے فرمایا نماز جنت دی چابی بھی۔ سبحان اللہ۔ اگر تو حاجت کوئی چاہتے کہ آج تا دنیا ایک کریں دیئے سونا تھیمن واسطے کریمہ گھنٹے لینے چہنا تھی فشل کروینے تو حاجت کوئی چاہتے کہ میں سونا تھیمہ روزانہ قرآن دی زیارت بھی کرے تے دیکھتے قرآن پڑھا کرے۔ آج لوگ وجہ دوائیں استعمال کریں ہیں جی نظر قید تھی وے تو ہر ایک جرہ چاہتے کہ میں دل دا بھی انتھا نہ ہوا تے نظرہ دا بھی انتھا نہ ہوا۔ آج وعدہ مسجد بائے تو تسا کرو قرآن دی تلاوت بھی کرو تے زیارت بھی کرو، انتھے تھی ونو تا والگال ہی ہے وہاں کے ڈنڈکا بھی اسادہ تے سیر بھی اسادہ، وہاں کے اصلہ بھی اسادہ تے استعمال بھی والا سارے تے تھی وے۔ جرہ تو ہر ایک چاہتے جرہ میدے دی بیماری دا ہوئے روزانہ مسواک کرو، ہر نماز جناب مسواک کرو، جنہ چاہتے کہ میں آج ہر دوجہ بندہ کہ جیسے میرے تے طویل تھے پہ جادو تھیا پہ ٹونا تھیا پہ وہ حضور کا سنتا دے مطابق زندگی بسر کرنا بابیا۔ جنہ مسلمان ہر لمحہ ہر گھڑی پا وضو رہا ہوتے تے جادو اثر نہیں کرنا، پکیزہ رہنا، طیب رہنا، طاہر رہنا، حضور دی غلامی رہے۔ جنہ چاہتے کہ میں اولاد فرما بردار تھی تو رب دا فرما بردار تھی تو رسول اللہ دا فرما بردار تھی اے کلونی علیہ صحبانو تواری کلونی دا نائے رفیق آباد تے بعد بے وفائی نہ کرائے، بے وفائی یہ ہے آج تک تو سمجھ میں بہت وعدہ کر گی دس جتنے لوگ بیٹھے کیا کھیسن بات دے اندر اسا کیا نہیں دیکھنا رب رب ہے اور پتے فکرے اپنے اندر خیر دا جذبہ پیدا کر۔ مسلمانی ہر مسلمان عاقل بالغ مرد و عورت دے نماز فرض ہے، جان بوجھ دے نماز چھوڑنا گناہ ہے، ارادتاً نماز چھوڑنا کفر ہے، دعوت فکری ہے۔ مسلمانہ حضور دے غلامہ نماز دی پابندی کر، اگر تو نماز دی پابندی کرے سے اللہ بڑی عزت عطا فرما دے سے بولو گاج وٹ کے باہر بھی بولو ٹھیک ہے تو سب وڈے وے لیکن وڈا دی قدر بھی تا حضور دی وجہ تو ہیں، سب دی قدر حضور دی وجہ تو ہیں، نماز دی پابندی دی وجہ تو اور دعوت فکری ہے۔ کالونی والو اس مسجد دینال رب رسول دی رضا دی خاطر دل لاؤ، ایویں دل لاؤ جیوے حاجن مختار صاحبہ نے اپنے خامد واسطے صدقہ جاریہ عمل کرے جو مسجد بڑھے یہ حاجی محمد مالک واسطے اللہ تعالیٰ حاجی محمد مالک صاحب دی بخشش فرماوے، اللہ تعالیٰ دی قبر تے کروڑہاں رحمتاں برکتاں دا نزول فرماوے۔ میں دلی طور تے دعا دینا انہاں ساری کلونی والے کو تے اج جڑے مسجد وچ آئے بیٹھے میں دعائے مستجاب پڑھتے وقت دعا دینا فرمایا لا الہ الا اللہ الحلیم الکریم سبحان اللہ رب العرش العظیم الحمدللہ رب العالمین اسألک موجبات رحمتک وعزائم مغفرتک والغنیمت من کل بر والسلامت من کل اسم لا تدع لی ذنبا الا غفرتہ ولا ہما الا فرجتہ۔ مولا سب کو پتہ ایسا گناہگار ہے، مولا سب کو پتہ ایسا سیاہکار ہے، پر مولا تیری رحمت دے امیدوار ہے۔ فی حاجتنا یا اللہ میری حاجت بھی یہ ہے کہ سارے حضور دے نوکر دلی طور تے سارے دی حاجت ہے، مولا سا سارے کو نمازی بنا دے، یا اللہ سا سارے کو قرآن پاک کی تلاوت دادی بنا دے، یا اللہ سب کو کہیں بے درد دا مجاور نہ بنا قرآن دا مجاور بنا دے، حضور کی محبت دا مجاور بنا دے، یا اللہ مدینے دا مسافر بنا دے، یا اللہ حج بنا دی سعادت نصیب فرما دے۔ فی حاجتنا یا اللہ سارے دی آمین دی برکت نال حاج مختار صاحبہ کو
حاجن مختار بی بی صاحبہ کو یا اللہ تندرستی دی نعمت عطا فرما دے یا اللہ وہ ایک کم نیکی اللہ قبول فرما دے وہ خامت کی بخشش فرما دے یا اللہ انہوں تے رحمت کی نظر فرما دے یا اللہ انہوں کرم فرما دے یا اللہ اس مسجد کو آباد و شاد فرما یا اللہ اس مسجد کو آباد و شاد کروانے نے تے گھرم کو آباد و شاد فرما یا اللہ جیڑا جیڑا بیڑی علی مسجد رنگ ہے کوئی بے وعدہ نہ بنے سب کو بعد اولاد فرما دے ایک اولاد تنیک سارے نرینہ اولاد عطا فرما دے مولا اے لوگ سارے کالی کرے سن اکھر سن ہکدان گا لگائے ہاتھ ہی میں کالی کرے دا پھنا مرے دا مولا میں کملے جا دعا قبول فرما جا فی حاجتنا حاضی لتقدالی اللہم فشفی فیا یا اللہ میرا کم دعا واسطے آواز بلند کرنا یا اللہ سب دی تقدیر بدل دے یا اللہ سب کو حضور دے خاکے قبول فرما گئے احباب جی بکار آقا دے غلاموں شمع رسالت دے پروانوں مر بننے منا مٹی آتر لے چلہ بننے بابیا جی تھا سارے ساتھ چھوڑ بے سے اممہ ابا بھی ساتھ چھوڑ بے سے بھیڑی بھیرا بھی چھوڑ بے سے گھاٹے تو گھاٹے جان بھی چھوڑ بے سے ایک گان سارے منے نے دعوت فکرے ہے آج تو بعد وعدہ کرو اور سچا ارادہ کہ وعدہ رب نہ کرو میرے نام نہ رب نہ کرو اپنے مالک دے نام کرو آج جمعہ پڑھتے میں ہیں تو انشاءاللہ عصر بھی پڑھسو انشاءاللہ مغرب بھی پڑھسو عشاء بھی پڑھسو فجر بھی پڑھسو ظہر بھی پڑھسو خود بھی قرآن پڑھسو تے اپنے ابالا کو بھی قرآن پڑھے سو کیونکہ نبی علیہ السلام دا فرمان ہے سرکار نے فرمایا یہ حدیث پاک دوبارہ جمعہ پڑھتے ہیں کوئی میں کہیں کہ دل شیطان وسوسے نہ پاوے کہ مولوی سر گھن گیا میں پہلے آیت ہی پڑھ چنا جا بنی آدم لا تعبدوا الشیطان اے اولاد آدم شیطان بدبخت لعنتی تمہارا دشمن ہے سبحان اللہ اور رب کے فضل دے حقدار بڑھو سرکار نے فرمایا اپنی اولاد کو ترے چیزاں سکھاؤ فرمایا سب تو پہلے اپنی اولاد میں مصطفیٰ کریم کی محبت سکھاؤ اپنی اولاد کو قرآن کی محبت سکھاؤ فرمایا اپنی اولاد کو صحابہ و اہل بیت کی محبت سکھاؤ آج رساؤ اسا اولادہ دے نال حال کیا کیتے اساری نوجوان ہر مجھے بندہ تباہی کی جانب قدم چاہی کرے بربادی کی جانب قدم چاہی کرے والدین دسامن کڑے کڑے اممہ ابے نے اولاد کو قرآن سکھائی او تو وقت ہونے ان بڑے ہونے ان گھر بسینے ان پترا امام حسین نے قرآن ہی پڑھا ہاں پترا سیدنا صدیق اکبر نے قرآن کی تلاوت ہی کی تھی ہے سیدنا فاروق اعظم نے ہی کی تھی ہے سیدنا عثمان غنی نے ہی کی تھی ہے بسینے ہن کہ ایک قدم رکاوج رکھن ہاں روٹھا قدم حلقہ نہ رکھن ہم پہلے ورنہ اسکر گرنے ہم منہ نالے تیرا روٹھان کی رسی چکے کیا قرآن پاک صرف اصل علمال ہے نہ سنگار مرگن کیا ریشمی غلاف لاتے تیرا میرا خاتہ ختم قرآن پڑھ بھی سی قرآن سمجھ بھی سی قرآن تے عمل بھی کر کیونکہ رب دا فرمان ہے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم فانتهوا ارے ایک حسین نال میری سویرے سوال جواب چلتا گیا تے میں انہوں آنکھ میں سن گئے پڑھواٹیا اسا عیسیٰ علیہ السلام اچھا دسو آپ اسا عیسیٰ علیہ السلام کو اللہ دا نبی منے لے کہ نہیں منے لے گل کر کے بولو اللہ دا نبی بھی منے لے رسول بھی منے لے اور العظم رسولہ دے وچ بھی منے لے اور عیسیٰ علیہ السلام وہ ہیں دعا کی تھی مولا تے نبوت دیتی رسالت دیتی العظم رسول بنایا کتاب دیتی مولا تیرا فضل تیرا کرم تیری رحمت پر مولا میں مصطفیٰ کریم دا امتی کر دے سبحان اللہ اے ناظری ہونا چاہیے تھے کہ میں کیا با حضور دے غلام ہیں ناظری ہونا چاہیے اپنے دل ایک آمینہ دلال دی محبت ہے اللہ تعالیٰ سب تے رحمت دی نظر فرما لے اللہ تعالیٰ تمام احباب جنہوں نے جو محبت فرمائی رب سب دی قبول فرماوے اور بالخصوص حاجن مختار بی بی صاحبہ اللہ تعالیٰ انہوں نے صدقہ جاریہ قبول فرماوے انہوں نے خامت دی بخشش و مغفرت فرماوے اللہ تعالیٰ انہوں کو تندرستی دی نعمت جلال مالا مال فرماوے اللہ سارے حضور دے لوگ کا دی خیر فرماوے سب کے مسئلے حل فرماوے پریشانیاں دور فرماوے اللہ تعالیٰ رحمت دی نظر فرماوے جنہ حضرات نے سنتا ادا کرنا سنتا ادا کرنا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر
أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا محمد رسول الله صلى الله عليه وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد الخير الكريم الحق وعلى آله وصحبه وبارك وسلم بسم الله على نفسي وديني بسم الله على أهلي ومالي وولدي بسم الله على ما أعطاني الله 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 ربي لا أشرك به شيئا الله أكبر وعز وجل وأعظم مما أخاف وأحذر وزجارك وجل ثناؤك ولا إله غيرك اللهم إنا أعوذ بك من شر نفسي ومن شر كل شيطان مريد ومن شر كل جبار عنيد فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم یا اللہ رحمتی نظر فرما مولا سب گناہگاراں دا نماز جمعہ ادا کرنا مولا منظور و مقبول فرما یا اللہ رحمتی نظر فرما اس نیک کم دا افتتاح کیتے آغاز کیتے یا اللہ کامیابی دے نعمتاں دے نال مالا فرما یا اللہ جتنے حضور سے لوگ کر چل رہے سب دی خیر فرما تمام تے رحمتی نظر فرما تمام کو دین و دنیا دے بھلائیاں عطا فرما دارین دی سعادت عطا فرما یا اللہ بیمار تے شفا عطا فرما دے مولا قرضدار تے قرضے تو نجات عطا فرما دے مولا پریشان حال تے پریشانی دور فرما دے یا اللہ تم دست تے خوشحالی دی نعمت عطا فرما دے بے اولاد تے نیک صالح نارینہ اولاد عطا فرما دے یا اللہ اولاد عطا فرمی اولاد کو فرما بردار بنا دے یا اللہ دین دی نعمتاں دے نال مالا مال فرما دے اس کالونی اللہ سارے دی خیر فرما دے یا اللہ سارے کو ہدایت عطا فرما دے یا اللہ سب کو اپنے سجدے دی لذت نصیب فرما دے قرآن پاک دی تلاوت دا ذوق نصیب فرما دے یا اللہ درود و سلام پڑھنے دا شوق نصیب فرما دے یا اللہ رحمت کی نظر فرما دے یا اللہ سارے کالونیاں کو ہدایت عطا فرما اپنے استاد اپنے امام دی قدر دی سعادت عطا فرما دے امام کو بھی صحیح نمتی رہن دی توفیق عطا فرما دے یا اللہ ان سارے کو اپنے اولاد کو قرآن پڑھاؤں دی توفیق عطا فرما دے یا اللہ بے خصوص رحمت دی نظر فرما حاجن مختار بی بی صاحبہ جنہوں نے مسجد بڑھوائی ہے یا اللہ انہوں دا یہ نیک عمل قبول فرما دے یا اللہ انہوں واسطے صدقہ جاریہ بنا دے یا اللہ انہوں دے خامد حاجی محمد مالک دی بخشش و مغفرت فرما دے یا اللہ دی قبر دے کروڑ حرامتہ برکتہ دا نزول فرما دے یا اللہ سب دی خیر فرما دے یا اللہ سب دی خیر فرما دے یا اللہ سب دی خیر فرما دے یا اللہ رحمت دی نظر فرما دے حاجن مختار بی بی صاحبہ یا اللہ انہوں تندرستی دی نعمت دینا مالا مال فرما دے انہوں دا نیک عمل مولا قبول فرما گن سارے بیلے دی خیر فرما حسبی ربی کلی نور یا محمد یا رسول میں حق اللہ منزل دور میں فریادی تیرا میری تو سن فریاد یا محمد یا رسول رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی رسولا صلی اللہ علیہ وسلم وبالقرآن اماما برہانا شافیا نافیا واسیا اللہم اغفر لنا وللمؤمنين وللمؤمنات وللمسلمين وللمسلمات والأحياء والأموات رب اغفر وارحم وأنت خير الراحمين وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه محمد وعلى آله وصحبه أجمعين. गंजा पाल्टी पर मैं क्या
آباد عزیز وقار سارے پنڈارے چاونو درود و سلام اس کے بعد ختم ہوتے اور اس کے بعد نہیں ہوتے مصطفیٰ جانے رحمہ پہلا گھو سلام شمع بز میں ہدایت پہ ہم بے حد درود ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم فقیروں کے سلوت پہ جاؤ ہو سلام مصطفیٰ جانے اصل قرآن ہے چہرہ ہے مصطفیٰ اصل قرآن ہے عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی رسولا صلی اللہ علیہ وسلم وبالقرآن اماما برہانا شافیا نافیا وافیا سبحان اللہ وبحمدہ عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته يا حي يا قيوم استغيث برحمتك يا حافظ يا حفيظ يا ناصر يا نصير إياك نعبد وإياك نستعين يا الله يا رحمن يا رحمن الرحيم ارحمنا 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 يا الله جتنی کلمات قدسات طیبات طاہرات درود پاک کلمہ طیبہ طاہرہ سورۃ اخلاص سورۃ فاتحہ ختم سے پڑھیں گے سنیں گے جس طرح ذکر افکار تھے اے مالک لم یزل اپنی شان کریمی کے مطابق صرف قبولیت عطا فرما یا اللہ صرف قبولیت عطا فرما کے مولا جو جو صحبت عطا فرما حضور نبی کریم رسول رحیم امام الانبیاء سید الانبیاء
تاجدار ختم نبوت حضرت سیدنا محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم آپ کی پاک نہیں ہوتا ہر دربار رسالت کے اندر حقیقتاً توفت نظرانت کی رسول فرما حضور کے طفیل تمام کی اکرام کی ارواح مقدسہ تمام صحابہ اکرام کی ارواح مقدسہ تمام اہل بیت کرام رضوان اللہ اجمعین کی ارواح مقدسہ سونے نبی کے والدین کریمین طیبین طاہرین کاملین کی ارواح مقدسہ تمام ازواج مطہرات رضوان اللہ اجمعین کی ارواح مقدسہ تمام تبع تابعین کی ارواح مقدسہ تمام ائمہ مجتہدین کی ارواح مقدسہ تمام زاہدین زاہدات صدیق صدیقات تمام شہداء اسلام تمام شہداء ناموس رسالت تمام شہداء بیت المقدس تمام شہداء غزہ اور تمام شہداء کشمیر تمام شہداء اسلام کی ارواح کو فرما جناب محمد مالک صاحب نے رسول فرما یا اللہ انہوں نے درجات بلند فرما یا اللہ انہوں نے بخشش و مغفرت فرما یا اللہ حاجن مختار بی بی صاحبہ نے جو نیک عمل کی تھی یا اللہ قبول فرما یا اللہ انہوں کو اپنی رضا نصیب فرما یا اللہ اپنی رضا نصیب فرما اپنی خوشنودی نصیب فرما یا اللہ انہوں نے رحمت کی نظر فرما حاضرین تمام کی خیر فرما تمام کی اپنا فضل اپنا کرم اپنی رحمت ہمیشہ شامل حال فرما یا اللہ کو سارے کو دین کے جذبے کے نال سرکار فرما اور سارے کو حضور کی محبت کی نعمت عطا فرما نعمت عظما عطا فرما یا اللہ آقا کی نگاہ کرم شامل حال فرما سونے نبی کی نظر رحمت شامل حال فرما یا اللہ حاضرین کی خیر فرما غائبین کی خیر فرما عالم اسلام کی خیر فرما ملک پاکستان کی خیر فرما یا اللہ لجپال نبی صلی اللہ علیہ وسلم کے ہر غلام کی خیر فرما یا اللہ ان وقت والے کی خیر فرما یا اللہ اس مسجد کو محبت مصطفیٰ کا مرکز بنا ان سارے کو مسجد آباد کرنے کی توفیق عطا فرما یا اللہ سب کو مسجد آباد کرنے کی توفیق عطا فرما نماز پڑھنے کی توفیق عطا فرما قرآن کی تلاوت کرن کی سکھن کی توفیق عطا فرما سب کو اخلاص عطا فرما یا جمال فرما ساری ٹوٹل ٹیم کی گھر فرما تمام دوستوں کی گھر فرما تمام سے رحمت کی نظر فرما یا اللہ سب کو اپنی رضا نصیب فرما یا اللہ سب سے رحمت کی نظر فرما السلام والسلام علیکم یا رسول اللہ باقی لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم احباب جی وقار تمام حاضرین اور تمام قانونی اعلیٰ کو مسجد دے افتتاح بھی مبارک ہو گئی مبارک
खा के पहले पहले खाओ खाओ बैठे सारे खाने में बैठे गंदे कपड़े और दे यार थाल ले लेने तो थाल पड़ी है सारे क्या करेंगे अल्हम्दुलिल्लाह जी, आज हमारी इस मस्जिद अक्सा जो कि हमारी 20 नंबर की मस्जिद थी और हमारी बहन हाजन मुख्तार बीबी साहबा की तरफ से ये दूसरी मस्जिद थी, अल्हम्दुलिल्लाह पाया तकमील को पहुंची।
बस्ती के जो तमाम लोग हैं बहुत खुश हैं और इसी से राज़ी हैं। और हमें सबसे दुआ जो पहली है वो इन तमाम बस्ती वालों के लिए है कि अल्लाह ताला सबसे पहले इनको इस घर को आबाद करने की तौफीक अता फरमाए और अल्लाह ताला इनको आपस में भी इत्तेफाक से रहने की तौफीक अता फरमाए। और इसके साथ साथ अल्लाह ताला इनको ये तौफीक अता फरमाए कि अपने बच्चे और बच्चियाँ यहाँ पर भेजें और ताकि वो यहाँ पे दीनी तालीम हासिल करें और अल्लाह के इस दीन को मज़ीद आगे बढ़ाएं। और इसके साथ साथ मैं मुबारकबाद पेश करता हूँ हमारी बहन हाजिर मुख्तार बीबी साहिबा को कि अल्लाह ताला उनको मज़ीद तौफीक अता फरमाए कि वो इस तरह नेकी के और भलाई के कामों में हिस्सा लेती रहें। अभी एक और मस्जिद जो है उनकी तरफ से ज़ेर तामीर है, इंशाअल्लाह 10 से 15 रोज़ तक वो भी मुकम्मल हो जाएगी और अल्लाह ताला उसका भी उनको अजर अता फरमाए। ये तीनों मस्जिदें जो थी उन्होंने अपने शौहर मरहूम के लिए एहसाने सवाब के लिए बनवाई थी। अल्लाह ताला उनके लिए ये कबूल फरमाए। और बाकी जो एक अहम बात है वो मैं आपसे करने वाला हूँ, हमारी बहन हाजिर मुख्तार बीबी साहबा ने कतन हमें ये नहीं कहा कि मेरे लिए आपने कोई इस तरह की दुआ करनी है, लेकिन ये हमारा सबका फ़र्ज़ बनता है और हमारा दिल करता है कि हम उनके लिए दुआ करें। हर इंसान जब उसकी शादी हो जाती है तो उसका दिल करता है कि उसकी औलाद हो, तो अल्लाह ताला बहुत सारे लोगों को औलाद देता है, किसी को बेटे देता है, किसी को बेटियां देता है, किसी को बेटे भी देता है, बेटियां भी देता है और बाज़ बात अल्लाह ताला उसकी ज़िंदगी में उनसे वापस भी ले लेता है। तो ये इस ज़िंदगी का असूल चलता आ रहा है, इस ज़िंदगी का फ़लसफ़ा यही है। लेकिन ऐसे में बहुत सारे जोड़े ऐसे भी होते हैं, बहुत कम होते हैं खैर, जिनको अल्लाह ताला इस नेमत से महरूम रखता है। तो ये इसमें अल्लाह ताला की कोई ना कोई मसलहत होती है, अल्लाह ताला की इसमें कोई ना कोई वजह होती है और अल्लाह ताला से हमारी ये दुआ है, हम सब बस्ती वाले मिल के बैठ के दिल से ये दुआ करते हैं कि हाजिर मुख्तार बीबी साहबा को अल्लाह ताला ने इस नेमत से अगर इस दुनिया में महरूम रखा है तो अल्लाह ताला रोज़े क़यामत अल्लाह ताला उनको इतना अजर अता फरमाए, इस बात पे सब्र करने का, उनको इस दुनिया में औलाद ना अता होने का, इस बात पे सब्र करने का अल्लाह ताला इतना अजर अता फरमाए क़यामत वाले दिन कि वो ये सारे दुख और सारे गम और ये जो परेशानियाँ वो सब भूल जाए। हम सब लोग इस दिल से दुआ करते हैं कि अल्लाह ताला हमारी बहन हाजिर मुख्तार बीबी साहबा को इस पे सब्र करने की मज़ीद तौफीक अता फरमाए और रोज़े क़यामत अल्लाह ताला उनको इसका बहुत बड़ा अजर अता फरमाए। आमीन सुम्मा आमीन। और अल्लाह ताला उनको जैसे औलाद नहीं अता फरमाई, लेकिन अल्लाह ताला उनको ऐसे औलाद की सवाब बख्शे जो कि इंतहाई नेक हो और जैसे इंसान दुआ करता है अपने औलाद के लिए कि अल्लाह ताला में इस तरह की नेक औलाद अता फरमा, तो अल्लाह ताला उस नेक औलाद की तरह अल्लाह ताला उनको अजर अता फरमाए। बेशक अल्लाह ताला के यहाँ अजर की कमी नहीं है, अल्लाह ताला को उनका हामी नासर हो। इसके साथ ही हम आप लोगों से इजाज़त चाहेंगे और आखिर में कहेंगे ये सब बस्ती वाले बैठे हैं, सब इस चीज़ से खुश हैं, सब इस चीज़ से खुश हैं कि उन्होंने बहुत नेक काम किया। इस यहाँ पे ज़रूरत भी थी इसकी और थोड़ा सा हम भाइयों से मुख्तसर सी बात कर लेते हैं क्योंकि वीडियो पहले भी लंबी हो गई है। एक बार इनकी ज़ुबानी हम बात कर लेते हैं तो इनसे जान लेते हैं। ये दिखाएं जी। सबसे पहले हम बुजुर्गों से पूछते हैं, बुजुर्गों कैसे आप खुश हैं? अब बहुत खुश हैं आज? बहुत खुश है, खुश हैं, बहुत खुश है। चले माशाल्लाह। आप बताएं जी। हाजिर मुख्तार बीबी साहब आपको देख रही हैं जी, बड़े खुश हैं जी, बड़े चले माशाल्लाह माशाल्लाह जी। आपको भी बहुत खुश हैं, बहुत खुश हैं, खुश है जी। अल्लाह ताला खुश रखे जी, अल्लाह बात इशाद रखे, अल्लाह उनकी मुहब्बत अता फरमाए, रहमत अता फरमावे। आमीन। माशाल्लाह सोनी मस्जिद बड़ी है, मस्जिद आबाद होगी, अल्लाह उन्हें आबाद होता। आमीन सुम्मा आमीन। आप सर जी खुश हैं? बहुत खुश हैं, खुश हैं जी। अल्लाह आपको जन्नत नसीब करे। आमीन सुम्मा आमीन। आप जनाब बहुत खुश हैं, खुश हैं जी? आमीन जी। अल्लाह ताला जी आपकी फरमाए जी, अल्लाह ताला आपकी फरमाए जी। हमारी बहन आपको इस वक्त देख रही हैं। आमीन जी। अल्लाह ताला की ये मखलूक जी राजी है जी। हर साहब हाजिर मुख्तार बीबी साहिबा आपको देख रही हैं, बिल्कुल इंशाअल्लाह ताला उनको साथ दारान में अजर ता फरमाएगा। आमीन जी। आमीन जी। अब साहब हाजिर बीबी मुख्तार माई अल्लाह ताला ते को ढेर रिज़्क देवे, गरीबी ज़्यादा असा तेरे से बड़े खुश आए, अल्लाह के घर को बात की ते भला बात करे। आमीन सुम्मा आमीन जी। हक साहब अल्लाह आबाद शाद रखे, अल्लाह खुश आबाद रखे, आमीन। अल्लाह मस्जिद को आबाद शाद करे, अल्लाह बीबी को आमीन जी। अल्लाह इनको रंग
بلایا جی تو آپ بھی خوش ہیں جی ماشاءاللہ جی اللہ بیوی کو خوش رکھے آباد کرے بڑے خوش ہیں حاجن مختار بی بی صاحبہ کو جی خوش رکھے سب لوگ ان کے لیے دعائیں کر رہے ہیں خوش رکھے بہت خوش ہے صاحب اللہ کو آباد رکھے اللہ کو بہوں دے اتنا لے اللہ کو اگاں بھی اجر دے آمین اللہ آمین کو جی اگاں بھی اجر سب دے لوگ جی خوش ہیں جی اور اللہ تعالیٰ ان کو جی اجر عطا فرمائے اور جیسے ہماری یہ دعا ہے کہ جیسے یہ تمام لوگ اللہ کی مخلوق ان کے کام سے خوش ہیں اللہ تعالیٰ بھی ان سے راضی ہو جائے اس کے ساتھ ہی آپ لوگوں سے اجازت چاہیں گے پھر انشاءاللہ کسی اور ایسے ہی فلائی کام پہ آپ سے ملاقات ہوگی تب تک کے لیے اجازت اللہ حافظ خدا پامن